هم ني ننگي جسمون ڪو ملبوس حيا ديکا هي هم ني ديکي هين اهرامون ۾ ڇپي هزارون ابليس. ڪاش اسان جي سنڌ ۾ عقل جو ڏڪار، اتحاد ۽ ٻڌيء جو ڏڪار، شعور جي شمع جو ڏڪار، ڏکن ۽ بکن جو ڏڪار، پيار ۽ پريت جو ڏڪار ختم ٿي وڃي ته سنڌ نقلي سياسي سناسين، نقلي موحدن، جيلي عاملن، ڪوڙن ۽ ڪارن ڪامورن، جاگيردارن، ڀوتارن، ڪمدارن ۽ ڪوٽارن جي ابدي غلاميء مان آفريقي چيني قوم جيان آزاد ٿي سک جي سنسار ۾ ساهه کڻي سگهي. صرف آسمان جي تارن، سج جي سرخ روشني ۽ چنڊ جي چانڊوڪين پنهنجي روايتي رستن کي تبديل نه ڪيو، باقي سارو سنسار تبديل ٿي ويو. ڪرپشن جي بي قابو جن پوري سماج کي ڪوئڙي جي ڄار ۾ جڪڙي مڪڙين جيان جڪڙي پڪڙي ان کي نپوڙي نسورو ناس ڪري ڇڏيو. همدرديون، پنهنجائپ، ڪچهريون، قرب سڀ موڪلائي ويا. هاڻي سڪل وڻ تان رڳو چٻرن جا آواز پيا اچن. بلبلون باغن کي الوداع ڪري ڪهڙي ڏيساور ويون، ڪا ڪل ڪونهي. بس رڳو بي وسن جون ڪوڪون ٻڌجن پيون. بي رحم سماج جي ٺيڪيدارن جون جيبون، ٽجوڙيون قارون جي خچرن جي خزاني کان به گهڻيون ڀرجي ويون. پر مسڪينن جي پيٽن جي بک نه لٿي. هر طرف انسانيت جو راڪاس رڙي پيو. مظلوم مري پيو، مجرم نچي پيو. سڪل سنڌوء جي سيني تي بکايل امڙ جي دانهن تي، بيمار ٻچڙي تي ڪنهن کي به ڪا ڪهل نه آئي. ڪيڏانهن ويا سماجي واسطا؟ ڪيڏانهن ويون همدرديون؟ ڪيڏانهن ويا محبتن جا ميلا؟ بس هوس جي حبس ۾ مبتلا مسيحان جو نقلي ويس پائي ڪوڙن جي ڪاڪ محل تي ويهي سڀني کي بيوقوف بنائڻ جي بازار کولي ڇڏي آهي. جتي انسان جي قيمت ڪلي ان کان به گهٽ آهي، جتي نه رحيم جي بندن تي رحم، نه رام جي پوڄارين تي ڪا ڪهل. بس بک، خوف ۽ ڏک جي سونامي سوين سالن جي ريتن، رسمن ۽ رشتن کي لوڙهي ڪلاچيء جي ان ڪن ۾ ڦٽو ڪري ڇڏيو، جتي نه ڪوڪ ٿي اچي، نه داد جو فرياد ٿو ٿئي.